ايه حياكم الله، زارتنا البركة. الله. ايش رايكم في المويه؟ المويه نظيفة هنا. والله العظيم. حياكم الله. بحطكم في سناب العم ابو علي، حياكم الله. يحييك. الله يحييكم. منور يا عم ابو علي. بوجودكم حياكم الله. طول بعمرك. انت صور انا اصور. ايه. الشباب نايمين. ايه كلهم نايمين. انا اسبح واجلس وهم نايمين. إيه. ما بعد تجي المويه عادل، والله اذا جت المويه تصفق مول. بس الجو ترى كويس. ايه حق سباحة. والله حلو حلو. وهذه متى يحطونها؟ شلون؟ الدبابات حقت البحر. ما ادري والله، ما في. لا يجي واحد ذاك اليوم جاء عنده ما. اي ضيوف.